أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب استحباب وصية أهل المريض ومن يخدمه بالإحسان إليه واحتماله والصبر على ما يشق من أمره، وكذا الوصية بمن قرب سبب موته بحد أو قصاص ونحوهما. بۇ كېسەل بولغان كىشىنىڭكى بالا-ۋاقىلىرىغا ۋەسىيەت قىلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ۋە ئانداق بىر كىشىگە ۋەسىيەت قىلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابىدۇركى، خىزمەت قىلىدۇ ئۇ كىشى، يەنى ئۇ كېسەلگە. كېسەلگە خىزمەت قىلغان كىشىگىمۇ يەنە ۋەسىيەت قىلىشىمىز نېمە؟ مۇستەھەپ. نېمە دەپ خىزمەت قىلىدۇ؟ يەنى شۇ كېسەلگە ئېھسان قىلىشقا. يەنى كېسەلنىڭكى ئۆزىگە چىرايلىق گەپ، چىرايلىق ھەرىكەت، بېقىپ، مۇشۇنداق قىلىشقا نېمە قىلىش؟ ۋەسىيەت قىلىشنىڭكى مۇستەھەپ ئىكەنلىكىنىڭ بابى دەيدۇ ئەمدى. ۋە يەنە كېسەلنى كۆتۈرۈشكە، يەنى كېسەلگە خىزمەت قىلغاندىن كېيىن كېسەلنىڭكى مۇشۇنداق ئېغىر ئەھۋاللىرى بولغان بولسا، ئۇنى كۆتۈرۈشكە ۋەسىيەت قىلىش نېمە؟ مۇستەھەپ. ئەمدى بۇ يەردە بابۇ ئىستىھباب ۋەسىيەت ئەھلى مەرىز. بۇ يەردە مەرىز بىر گەپ، ئەھلى بىر گەپ. ئەمدى كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭكى ئەھلىكى، يەنى بالا-ۋاقىلىرى، ئاياللىرى، تۇغقانلىرىغا قانداق قىلىمىز؟ قالغان ئادەملەر، يەنى قالغان جامائەت، يەنى يۇرتنىڭ چوڭلىرى، مەسئۇللىرى دېگەندەك مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى ئەھلى ئىلما دېگەندەك مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى بىر ئادەم كېسەل بولۇپ قالغان بولسا، كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭكى مانا بالا-ۋاقىلىرىغا، تۇغقانلىرىغا، ئەمدى قالمىغان بولسىغۇ، قالسىغۇ، ئۇ چاغدا ھېچقانداق بىر ئادەم ئۇنىڭغا ئۇنداق ۋەسىيەت قىلىشىمۇ كەتمەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە باقمىسام، ئاتا-ئانامنى يا تۇغقىنىمنى ئۇ چاغدا گۇناھكار بولىدىكەن، ئاللا جازالايدىكەن. ئۇنىڭ ئۈچۈن مەن بېقىشىم كېرەك، ساۋاب بولىدىكەن، ئىبادەت بولىدىكەن دەپ ئۇنىڭ ئۈچۈن قىلسا، مانا بالا-ۋاقىنى، تۇغقانلىرى كىشى چاغدىن تەربىيەلەپ، ئۇ چاغدا ئۇ ئىش كەتمەيدۇ. ئەمما مانا تۇغقانلىرى، مەسىلەن، ئاتا-ئانىسى مۇشۇنداق بىر ئادەم ئاغرىپ قالغان ۋاقتى ئۆزىدە، بۇنىڭغا قارايدىغان بالا-ۋاقىلىرى بار. تۇغقانلىرى بار. ئۇلار خىزمەت قىلغىلى بولمايدۇ، باقمايدۇ. مانا مۇشۇ ئادەمگە نېمە قىلىمىز؟ ۋاي، ئۇنداق قىلماڭلار. ما تۇغقانلىرىڭغا، ما ئاتا-ئاناڭغا ياكى ئاچا-سىڭىللىرىڭغا، ما ئاكا-ئىنىلىرىڭغا مانا ياخشى قاراڭلار، ئوبدان قاراڭلار، بۇ ساۋاب دەپ نېمە قىلىمىز؟ مانا ئۇنىڭ ئۈچۈن ۋەسىيەت قىلىمىز. ۋەسىيەتنى كىم قىلىدۇ؟ مانا ئايەتتە دېگىنىمىزدەك، يۇرتنىڭكى چوڭلىرى، ئەھلى ئىلمى، ئۇنىڭ گېپىنى ئالغۇدەك ئىنسانلارنىڭ ئۆزى ئاشۇنداق ۋەسىيەت قىلىدۇ. قانداق قىلسا مەيلى يا، بىزنىڭ نېمە ئىشىمىز؟ بىز ئۆيدە ئولتۇرىمىز، باقامدۇ، باقمامدۇ، دېمەيمىز. يەنى شۇنىڭغا خىزمەت قىلسا، يەنى ئۇ ئادەم خىزمەت قىلىدىغانغا ۋاجىپ بولغان تۇغقانلىرى بار. بالىنىڭكى ئاتىسىغا، ئايالنىڭكى ئېرىگە، ئېرىنىڭ ئايالىغا دېگەندەك مۇشۇنداق ئاغرىپ قالغان ۋاقىتتا بېقىش مەجبۇرىيىتى بار كىشىلەرنىڭكى ئۆزى. مانا شۇ كىشىلەرگىمۇ ۋەسىيەت قىلىپ، ھەي، ئۇنداق قىلماڭلار، ئوبدان مۇئامىلە قىلىڭ، ئوبدان قالاڭلار، يېگۈزۈڭلار، ئىچكۈزۈڭلار، غېرىبسىندۇرماڭلار دەپ ۋەسىيەت قىلىشىمىز نېمە ئۇ؟ ياخشى. بۇ يەردە ياخشى دېيىشنىڭكى ئۆزى، بۇنى ئۇ چاغنىڭ ئۆزىدە قەتئىي قىلماڭ دېمەكچى ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ھېچقانداق بىر ئادەم بۇنداق بىر تەۋسىيەدە بولمىغان بولسا، شۇ مەھەللىدىكى ئادەم ھەممىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە گۇناھكار. شۇنىڭ ئۈچۈن بىر قانچە ئادەم قالغان بولسا، قالغىنىدىن نېمە ئۇ؟ قالغىنىدىن ئۇ چاغدا ساقىت. بۇ. ۋە يەنە شۇ كېسەل بولغان كىشىنىڭكى ئاشۇ ئېغىرچىلىق بىر نەرسە بولسا كۆتۈرۈشكە نېمە قىلىش؟ ۋەسىيەت قىلىش. ئەمدى ئۇلار ماڭالمايدۇ، گەپ قىلالمايدۇ، مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئېغىر كەلگەن بولسا كۆتۈرۈڭلار، ئاللا ئەجىر بېرىدۇ دەپ نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭغا ۋەسىيەت قىلىشىمىز كېرەك. ۋە سەبرى قىلىشقا ۋەسىيەت قىلىش مۇستەھەپ. نېمىگە دېسە، ئانداق بىر نەرسىگىكى، مانا ئېغىر كېلىدۇ، مانا، مۇشەققەت بولىدۇ، مۇشەققەت تارتىدۇ ئۇ ئادەم شۇ كېسەلنىڭكى ئىشىدىن. كېسەلنىڭ ئىشىدىن مۇشەققەت، جاپا تارتىدۇ. يا كېچىمۇ كۈندۈز قوپالمايدۇ، گەپ قىلالمايدۇ، ئۇنىڭ تەرەت ۋە ھاكازا بىر نەرسە كېرەكنى ئاشتاق نېمە قىلىش كېرەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تازىلاپ، ئۇنى ئاپىرىپ تۈگۈپ قىلىش كېرەك. بۇنى ئېغىر كېلىدۇ. ئېغىر قىلسا، نېمە دەيمىز؟ بۇنى سەبرى قىلىڭلار، ئاللا ئەجىر بېرىدۇ، بۇ سىزنىڭ قېرىنداشىڭلار، ئاتاڭلار، ئاپاڭلار دەپ، مۇشۇنداقچۇ قىلىمىز. ئەمما بۇ يەرنىڭكى ئۆزىدە بالىنىڭكى ئاتا-ئانىسىغا، بولۇپمۇ ياشانغان ۋاقتى ئۆزىدە، ئاغرىپ قالغان ۋاقتى ئۆزىدە قارىماسلىق ئۆزى گۇناھ كەبىرە. ئەڭ ئېغىر گۇناھ، شىركتىن كېيىنلا. ۋە شۇنىڭغا ئوخشاش ۋەسىيەت قىلىشتۇر، مۇستەھەب. ئاندا بىر كىشىكى يېقىن بولدى، شۇ كىشىنىڭكى ئۆلۈمىنىڭكى سەۋەبى نېمە بولدى؟ يېقىن بولدى. نېمە بىلەن؟ ھەد ئۇرۇش بىلەن، يا قىساس ئېلىش بىلەن، ۋە بۇ ئىككىسىدىن ئوخشاش باشقا ئىشلار بىلەن. قاراپ باقسا، بۇ ئادەم ئەمدى زىنا قىپتىكەن، ياكى بولمايدۇ، ئادەم ئۆلتۈرۈپتىكەن، يا ئوغرىلىق قىپتىكەن. ئانداق بولغاندىكىن، يا مۇشۇنداق بىر خاتا بىر ئىشنى قىپتىكەن. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىمىز؟ يەنە شۇ ئادەمگىمۇ ۋەسىيەت قىلىپ، قانداق قىلىمىز؟ ئەمدى ئوبدان تۆۋە قىل، ياخشى ئىشنى قىلىۋال، ئۇنداقچۇ قىلما. مۇشۇنداق خاتا ئىش قىلساڭ، مۇشۇنداق بولىدۇ. ھازىر ما دۇنيادىغۇ، ھازىر ما يەردە ئۆتۈپ كېتىسەن. ئۆلگەندىن كېيىن تېخى ئۇنىڭكى سورىقى بار. بۇ يەردىكى، بۇ ھېلىقى جازا ئۆتەشنىڭكى نېمىسى، ئۇ تۈرمە، ئۇ ئىسلامىي دۆلەتتە بولمىسا، باشقا دۆلەتتە ھېچقانداق پايدىسى يوق. ئۇ ئاللانىڭ ئالدىدا گۇناھدىن ھېچقانداق بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن بىر تۆۋە قىلىۋال دەپ، مانا ئاشۇ ئەجىلى يېقىنلاشقان ئادەمگە مۇشۇنداق ۋەسىيەت قىلىشىمىز نېمە ئۇ؟ ۋاجىپ. ئۇ چاغ نېمىتى، مېنىڭ نېمە ئىشىمتى دېمەيمىز. چۈنكى ئىسلام دىنىمىزدا ھەر بىر مانا ئادەم، ھەر بىر كىشىنىڭكى ئۆزى جەمئىيەتكە نىسبەتەن بىردىن كېسەك. قانداقكى ئۆينى ئاشۇ بىرەر ئىككى مىڭ كېسەك ياكى خىشنىڭكى ئۆزى قوپۇرۇش ئارقىلىق بىر ئۆينى ۋۇجۇدقا ئەكەلگەندەك، ھەر بىر كىشى ئىسلام جەمئىيىتىمىزنىڭكى بىردىن كېسىكى بولىدۇ. شۇ كېسەك ئۆزىنىڭكى ئورنى، جايى، نېمە ئىش قىلىشنىڭكى ھەممىنى ئۆزى بىلىپ شۇ ئىشنى قىلغان بولسا، قانداقكى ئۆيدىكى كېسەك مانا ئاشۇنداق بولغاندەك ئۆي قوپۇرغان ۋاقتى ئۆزىدە بۇنىڭ بىر ئالاھىدىلىكى بار. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ما مېنىڭ نېمە ئىشىمتى؟ مەن ھەممە ئادەم ھازىر پۇلۇم بار، ئىشىم بار. پۇلنى نېمە قىلساق ئايەردە بېرىدۇ، يا مانداق بېرىدۇ دەپ، مانا ھازىرقى مۇشۇنداق كۇپۇرنىڭكى مۇشۇنداق نېمىلىرى بار. كۇپۇرنىڭكى مۇشۇنداق ئىشلىرى بار، مۇشۇنداق ئەخلاقى بار. بىز ئۇنىڭدىن نېمە قىلماسلىقىمىز كېرەك؟ دوراشقا بولمايدۇ. ھەر بىر ئىنسان بىر-بىرسى نېمە ئۇ مەسئۇل. مانا بۇنىچۇ دېۋاتىدۇ ئەمدى. ئۇ ياقا ئاغرىپ قالسا قالمامدۇ؟ ئاتا-ئانىسى بالىلىرى باقمىسا قانداق قىلىمىز؟ ماڭا ئىشىڭنى قىل دەيدىغان ئىش يوق ئىسلام دىنىمىزدا. ھەر بىر ئادەم مەن مۇسۇلمان دېگەندىكى بۇ يەردە ئۇخۇۋەتۇل ئىسلام بۇ بارلىققا كېلىدۇ. ئۇخۇۋەتۇل ئىسلام دېگەن، مەن مۇسۇلمان بولدۇم دېگەن ئىسلامدا بىرلەشكەندىن كېيىن، مانا ئا مۇسۇلماننىڭ مانىڭ ئۈستىدە، مانىڭ ئانىڭ ئۈستىدە، بىر-بىرسىنىڭكى ئۈستىدە مەسئۇلىيەت ۋە بىر-بىرسىنىڭكى ياردەم قىلىش ھەق ھوقۇقىچۇ ئۆتۈپ قالىدۇ. يەنى مۇنداق بىر ئىش. ياقا، مەن ئىشىم بار، مەن قىلىۋېرەم، نېمە ئىش قىلمامدۇ دەيدىغان ئىش يوق. بىرىنچى ھەدىس. ئىمران ئىبن ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئايال، جۇھەينىيە قەبىلىسىدىن بولغان بىر ئايال كەلدى. ئۇ ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ كەلدى. ۋاھالەنكى، بۇ ئايال ئېغىر ئاياق ئىدى زىنادىن. زىنادىن ئېغىر ئاياق ئىدى. شۇنىڭ بىلەن ئۇ ئايال كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، ئەسەبتۇ ھەددەن. مەن يەتتىم مەن جازاغا. يەنى گۇناغا. يەنى بۇ يەردە ھەد دېگەن گەپ ئەسلى، بۇ ھەد دېگەن گەپ شۇ جىنايەتچى ئۆتكەزگەن جىنايەتكە ئاساسەن بېرىلىدىغان جازانىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەد دەيدۇ. مەسىلەن، دەر ئۇرۇش، ئۆلتۈرۈش، تەزىر ئۇرۇش دېگەنىدەك. مانا بۇ نېمە ئۇ ھەد؟ بۇ يەردە ئەمدى ئۇنى ھەد دەپ ئاشۇنداق ئاتىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەجاز. يەنى مەن يەتتىم مەن ھەدكە دېگىنى ھەد، يەنى جازالاشقا تېگىشلىك بىر جىنايەتكە يېتىپ قالدىم، زىنا قىلىپ قالدىم دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، فەئەقىمھۇ ئەلەييە. مانا بۇ جازانىڭ ئۆزىنى ماڭا ئىجرا قىلسىلا دەپ ئۆز ئىقرار قىلىپلا كەلدى ئەمدى بۇ ئايال. شۇنىڭ بىلەن قىچىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئايالنىڭكى ۋەلىسىنى شۇ قىچىدى. قىچىرىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەھسىن ئىلەيھا. مانا بۇ ئايالغا نېمە قىلغىن؟ بۇ ئايالغا ياخشى مۇئامىلە قىلغىن. ئەمدى قورسىقى يوغان ئاغرىق، نېمە، يوغىنىپ قالغان ۋاقتى ئۆزىدە، سەن ئانداق دەپ، ئۇ ھېلىقى، شۇ ئايالنىڭكى تۇغقانلىرى، ئاتا-ئانىسى ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاقارەتلەيدۇ. بۇ نومۇس دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ سەن بۇنىڭغا ياخشى مۇئامىلە قىل. گۈزەلنى قىل. گەپنىڭ گۈزىلى، ئەڭ ياخشىسىنى. مېنىڭ قىلىقنىڭ، يېمەكنىڭ، ئىچمەكنىڭ، تائامنىڭ ھەممىنى ئوبدان قىل. ناھايىتى گۈزەل مۇئامىلە قىل. سەن ئانداق قىپسەن، مانداق قىپسەن دېمە. چۈنكى ما ئايالنىڭكى ئۆزى مۇشۇنداق جىنايەتنى قىلدىم دەپ، مانا مۇشۇ كەلگەنلىكنىڭ ئۆزى ۋە ئېتىراپ قىلغاننىڭ ئۆزى، دېمەك، بۇ ئايال پەۋقۇلئاددە ئىمانى كۈچلۈك بىر ئايالكەن. رەسمىي تۆۋە قىپتۇ، تۆۋىسىنى ئاللا قوبۇل قىپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى قاچانكى قويسا بۇ ئايال، يەنى يەڭگىسە بۇ ئايال، كەلتۈرگىنسەن ماڭا، بۇ ئايالنى كەلتۈر ماڭا دېدى. ھە ماقۇل دەپ بۇ ئادەم شۇ ئىشنى قىلدى. ناھايىتى چىرايلىق ئىش، مۇئامىلە قىلدى. ئۇندىن كېيىن بۇ ئايال تۇغدى. تۇغقاندىن كېيىن شۇڭا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەس ئاندىن كېيىن بۇيرۇدى بۇ ئايالنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇيرۇدى ئەمدى رەجىم قىلىمىز دەپ. شۇنىڭ بىلەن، چىگىلدى شۇ ئايالغا، شۇ ئايالنىڭ كىيىمىنى چىگىلدى. ئايالنى مۇشۇ زىنا قىلىپ، ئەمدى رەجىم قىلغان ۋاقتى ئۆزىدە كىيىمىنى ھەممىنى ئەتراپىنى بوغۇپ، ئاشتاقچۇ قىلىدىغان گەپ. چۈنكى تاش ئېتىپ قالغان ۋاقتى ئۆزىدە تاشنىڭكى سەۋەبىدىن بەدەنلىرى ئوچۇق قېلىشى مۇمكىن. ئاندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى، شۇنىڭ بىلەن ئۇ ئايالنى رەجىم قىلىندى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا نېمە قىلغان؟ نامازچۇ ئوقۇغان دەيدۇ. يەنە دېمەك، مانا بۇنىڭدا بابنىڭكى ئاخىرقى شىققىسىنىڭكى مۇناسىپ كېلىدۇ ئەمدى. ئەمدى ھەددى بىلەن ئەمدى بۇ ئۆلەي دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ گۈزەل مۇئامىلە قىلىڭلار دېدى. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ھەد يا قىساس ئېلىش بىلەن جىنايەت ئۆتكۈزۈپ، ئاشۇنداق جازا تالىشىشنىڭكى ئالدى ئاقىللىرىنىڭ ئۆزىدە بۇنىڭغا ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىشىمىز كېرەك. چۈنكى ئۇ ئادەم مەن قىلدىم دەپ شۇ گۇناھنى ئېتىراپ قىلغانلىقىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى پەۋقۇلئاددە ياخشى ئىكەنلىكىنىڭ ئىپادىسى. بۇ ئادەمنىڭ ئەڭ نېمىسى نېمە؟ گۇناھ قىلغان ئېتىراپ قىلغىلى بولمايدۇ. بۇ ھەر قانداق بىر ئادەم گۇناھى بار. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى مۇئامىلە قىلىپ دەپ، مانا مۇشۇنىڭ قاتارىدا ئەنە كېسەلمۇ شۇ نېمە ئوخشايدۇ، ھەد ئۇرۇشقا، يېقىنلىشىپ قالغان ئادەم. چۈنكى ھەد ئۇرۇشقا مانا يېقىنلىشىپ قالغان ئادەم تۈرمىگە ئاپىرىپ سولاپ ھېچقانداق بىر ماڭغۇزمايدىغان كېسىمۇ كېسەلمۇ شۇ. ئانداق بولغاندىكىن بۇ كېسەلنىڭكى ئىگىلىرىغىمۇ ياخشى مۇئامىلە شۇ قىلىشىمىز شۇ كېرەك. بابۇ جاۋازى قەۋلىل مەرىزى ئەنە ۋەجەئۇن ئەۋ شەدىدۇل ۋەجەئى ئەۋ مەئۇئۇن ئەۋ مەئۇكۇن ئەۋ ۋاراسا ۋە نەھۋۇ زالىك ۋە بايانى ئەننەھۇ لا كاراھەتە فى زالىك ئىزا لەم يەكۇن ئەلە تەسەخخۇتى ۋە ئىزھارىل جەزەئى. بۇ كېسەل ئادەمنىڭكى مەن ئاغرىق ياكى ئاغرىق ناھايىتى قاتتىق ياكى ئەۋ مەئۇكۇن، ۋەئەكە دەيدۇ، يەنى مەن بەزگەك، يەنى قىزىتىپ مۇشۇنداق، كېسەل بولۇپ قالدىم دېگەن مۇشۇ سۆزنىڭكى دېيىشى نېمە ئۇ؟ دۇرۇس. ياكى نېمە دەپتۇ ئۇ ئادەم، كېسەل بولغان ئادەم؟ ياكى ۋاراسا، ۋاي بېشىم بەك ئاغرىپ كەتتى دەپ ۋە شۇنىڭغا ئوخشايدىغان سۆزلەرنى دېسە ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. بۇ يەردە بىر ئاغرىپ قالغان ئادەم، ۋاي مېنىڭ ئاغرىپ كەتتى، قورسىقىم ئاغرىپ كەتتى، مايرىم ئاغرىپ كەتتى، مانداق بولۇپ كەتتى، ۋايجان دېسە، بۇ دىنىمىزنىڭكى روھىغا زىتچۇ ئەمەس. بۇ ئىنسان بولغاندىكىن، ئىنسانلىق سۈپىتى بىلەن ئۇنداق ئىشقىنى كۆتۈرەلمەي دېيىشى نېمە ئۇ؟ تەبىئىي. تەبىئىي. ئەمما بۇنى دېيىش ئارقىلىق، مانا، نېمە ئۈچۈن مەن ماڭىلا كېلىدۇ بۇ بالا؟ نېمە ئۈچۈن مەن شۇنداق قىلغاندىمەن دەپ، ئاللانىڭكى قىلغان تەقدىر ئىلاھىغا بۇنىڭغا ئېتىراز، ئۇنىڭغا نارازى بولۇشتىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭغا قارشى چىقىش ۋە ئۆھدە قوپۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس ئەمەس. ئەمما مۇشۇنداق ئاغرىپ كەتسە، ۋاي بېشىم يا قورسىقىم ياكى مانداق دېسە، نورمالدا مۇنداق بىر قاقشاپ قويۇشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ۋە شۇنى بايان قىلىشنىڭكى دۇرۇس ئىكەنلىكى باركى، بۇ ئىشتا نېمە يوق؟ مەكرۇھلۇق يوق. قاچانكى بولمىسا بۇ ئىش، مانا، تەسەخخۇت، زورمۇ زور ئاچچىق كېلىشنى زورمۇ زور ئاشكارىلاش. ۋە جەزە-پەزەنى، يەنى ھەددىدىن باشقا ھېلىقى ئالاقزادە بولۇشنى ئاشكارا قىلىپ، ۋاي نېمە دەپ ھوشىنى ئۇقمايدىغان بۇنداق بىر شەكىلدە بولمىسا، ۋاي بەيرىم ئاغرىپ كەتتى، ۋاي مايا بەك ئاغرىپ كېتىپ بارىدۇ، ۋايجان بېشىم، ۋايجان پالان يېرىم دېسە، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ ئەمەس، بۇ دۇرۇس. ئەمما بۇنىڭكى ئۆزى رەسمىي تەسەخخۇت. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ كېسەلنىڭكى سەۋەبىدىن، مانا شۇ كېسەلنى بەرگەن زاتقا ئۆچلۈك قىلىش. نېمانداق ماڭا كېسەل بولۇپ قالىمەن، نېمانداق ماڭا كېسەل بولدى، مەن نېمە قىپتىم بۇلا دەپ. ياكى بولمايدۇ، ئاشۇ ئۆزىنىڭكى ئاشۇنداق داۋاملىق قاقشاش، داۋاملىق مەن قىلىمەنمۇ، مەنلا بولىدىكەن بۇ جاۋا، بۇ ھېلىقى ئىمتىھان ئۆزى ماڭىلا كېلەمدىكەن دېيىش ئۇ نېمە ئۇ مەكرۇھ. مانا بۇ ئاللانىڭكى قەدرىگە ئىنكار قىلىدىغان، ئاللاغا قارشى تۇرىدىغان، مۇشۇنداق يامانلايدىغانلىدەك مۇشۇنداق بىر ئىشنىڭكى ئۆزى بۇ مەكرۇھ. ئەمما ئۇنداق بولمىسا، ۋاي ئاغرىپ كەتتىم، ۋايجان مەن تۇرالمىدىم دېسە، ئۇ دۇرۇس. نورمال. بىرىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد. كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، قېشىغا كىردىم. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇئاكۇ. يەنى ناھايىتى بەك قىزىپتىكەن دەيدۇ. تىترەپ. ئەمدى بۇ يەردە يۇئاكۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ۋەئەكە ئەسلى، تىترىدى دېگەن گەپ. بۇ ئەرەبنىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى، تىترىدى دېگەن ئۆزلۈكىدە دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە بۇ يۇئىكۇ، يەنى تىترەيدۇ دېمەي، بۇنى مەجھۇل كەلتۈرۈپ، ئۇنىڭكى پائىلىنى مەجھۇل، يەنى نامەلۇم قىلىپ. چۈنكى بۇ كېسەلنىڭكى ئىگىسى، كېسەلنى بەرگەن ئادەم كىم؟ ئاللا. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەرەب تىلىنىڭكى ئېتىبارى بىلەن بۇ يەردە مۇشۇ مەجھۇلنى كەلتۈرىدۇ. ئەمما بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا يوق. ئۇيغۇر تىلىدا ۋاي، بەك قىزىپ كېتىپتۇ، ۋاي بەك، مانا ھوشىدىن كېتەي دەپتۇ، ۋاي ئانداق بوپتۇ، ۋاي بەزگە بوپتۇ، تىترەپ كېتىپتۇ دەيمىز يەنى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن سىلىدىم دەيدۇ بۇ ئىبن مەسئۇد. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سىلاپ دېدىمكى، ئىننەكە لا تۇئەكۇ ۋەئكەن شەدىدە. ۋا، جەزمەن سىلەر ھەر ئاينا تىترەيلا، ناھايىتى قاتتىق، يەنى قىزىپ، مۇشۇنداق تىترەيلا، بەزگەك كېسەلدە دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەجەل، شۇنداق. جەزمەن مەن، مانا تىترەيمەن، ناھايىتى قىزىق، مۇشۇنداق تىترەپ، مۇشۇنداق قىلىمەن، قانداقكى سىلىنىڭ ئىچىڭلىدىن ئىككى ئادەم مۇشۇنداق تىترىگەندەك. مۇشۇنداق تىترەپ، قىزىپ، مۇشۇنداق قىلغاندەك، ئىككى ئادەمنىڭكى، ئەمما مېنى قىلىۋاتقان ئىككى ئادەمنىڭكى ئاشۇ قىزىپ، ئاشۇنداق تۇرالمىغان ئىشنى ئەكەلسەك، مەن ھازىرقى ھالىتىم مۇشۇ، دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداقچۇ دېگەن. يەنى، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپ ئەمدى دېدى، دېگەننىڭ ئۆزى ھېچقانداق قاقشىمىدى. مەن مۇشۇنداق ئاغرىۋاتىمەن، مۇشۇنداق ناھايىتى قىزىپ كېتىپ بارىمەن دېگەن گەپنى دېدى. ئانداق بولۇپ بۇ نېمىكەن ئۇ؟ مۇشۇنداق دېيىش دۇرۇسكەن. ئىككىنچى ھەدىس سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەئد. كەلدى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھالىتىكى يوقلايدى مېنى. بىر ئاغرىقتىن كېيىن ماڭا ناھايىتى قاتتىق بولۇپ كەتكەن. ئۆلۈپ كېتىدىغان تاس قالغۇدەك ئاشۇنداق بىر كېسەل بولۇپ قالغانتىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقلاپ كەلگەن. دېدىم مەن، فەقۇلتۇ. دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. بەلەغە بى ما تەرا. ۋە ئەنە زۇ مالىن. ۋە لا يەرىسۇنى ئىللا ئىبنەتى. دەپ، ئەنە قالغان ھەدىسنى دەپ. شۇ چاغدا دېدىم دەيدۇ. سەئد ئىبن ئەبى ۋەققاس. يەتتى ماڭا ئانداق بىر ھالەتنىكى سىلى كۆرىلا. مېنىڭ ھازىر قانداق ھالەتتە ئىكەن سىلى كۆرۈۋاتىلا. ۋاھالۇكى مەن مالنىڭ ئىگىسى، مەن بىر باي، پۇلۇم جىق. ۋە مىراس بولمايدۇ ماڭا، پەقەت مېنىڭكى قىزىم ۋارىس بولۇپ قالدى. ماڭا ۋارىس بولغۇدەك بىر تۇغقىنىم يوق. پەقەت بىر تال قىزىم بار دېدى. دەپ ئاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ تامامىنى دېدى. ئەمدى تامامىنى دەپ ئىمام نەۋەۋى بار گەپنى دېيىشنىڭكى ئۆزى بۇ ھەدىس ھەممە ئادەمنىڭ كۆزى مەشھۇر بولغاندىكىن شۇ ما گەپ دېگەن گەپ. ئاشۇ ئادەمدە، مېنىڭ قىزىم قېلىپ قالدى. ئانداق بولغاندىكىن ما مېلىمنىكى، ھەممىسىنى ئاللا يولىدا بېرىۋاتىمەن دېدى. ۋاي ياق، جىق بولماي دېدى، يېرىمى دېدى، بولماي دېدى. يېرىمى ئىككىدىن بىرى دېدى، ئاخىر ئۈچتىن بىرىنى قىلساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇ بولىدۇ، لېكىن ئۇ جىق دەپ مۇشۇنداق دېگەن نېمە بار، ھەدىس بار. يەنى دېمەك، بۇ يەردە ئەمدى، سەئد ئىبن ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مىن ۋەجەئىن ئىشتەددە بى دەپ ئۆزىدىكى بولغان كېسەلنىڭ ناھايىتى ئاغرىپ كەتكەنلىكىنى دېدى. بۇ يەردە قاقشىمىدى. نېمانداق قىلغان دېمىدى. يەنى مۇشۇنداق دېسە، بۇ نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. قاسىم ئىبن مۇھەممەدتىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ قاسىم. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ۋاراسا دەپتۇ. بېشى ئاغرىپ كېتىپتىكەن. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەل ئەنە ۋاراسا. بەلكى مەن، ۋا مېنىڭ بېشىم ئاغرىپ كەتتى، ۋايجان دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ۋە ھەدىسنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، زىكىر قىلدى. بۇ مەشھۇر، بىر ھەدىسچۇ بولغاندىكىن. ئەمدى بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى بېشىنىڭكى ئاغرىپ كەتكەن، ۋاي بېشىم ئاغرىپ كەتتى، ۋايجان دېگەننىڭكى ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام باركەن، بۇنىڭغا نېمە قىلماپتۇ، گەپ قىلماپتۇ. يەنى مۇشۇنداق دېسە بولىدۇ. ئەمما قاقشاپ، نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى دەپ ئۇنىڭغا نارازى بولۇپ، ئۇنداق قىلسا ئۇ بولمايدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنىڭكى ئۆزى، ۋاي باي، مېنىڭ بېشىم ئاغرىپ كەتتى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مېنىڭ بېشىم ئاغرىپ كەتتى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، چۈنكى ئەر-ئايال بىر-بىرسىگە مۇھەببەت جەھەتتە ناھايىتى يېقىن بولغاندىكىن، ئەمدى ئايالنىڭكى كۆڭلىگە تەسەللى بېرىش ئۈچۈن مېنىڭمۇ ئاغرىپ كەتتى دەپ ئاغرىمىسىمۇ، ئانى ياخشى كۆرۈش جەھىتىدىن، مانا تېخىمۇ مۇھەببەت بولۇش جەھىتىدىن ئانداق دەپ قويغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئەمەلىيەتتە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىتتىپاقا مۇشۇنداق ئاغرىق بولغان بولۇشى مۇمكىن. ئىككىسىنىڭ ئاغرىقى بىر يەرگە كەلگەن بولۇشى مۇمكىن. بابۇ تەلقىنىل مۇھتەزەرى لا ئىلاھە ئىللاللاھ. بۇ مۇھتەزەر بولغان ئادەمگە لا ئىلاھە ئىللاللاھنى تەلقىن قىلىشنىڭ بابىدۇر. يەنى مۇھتەزەر ئىسىم مەپئۇل. ئەسلى ھەزەرە يەھزىرۇ، ئەل ھۇزۇر، ھازىر بولدى دېگەن گەپ، ئىھتەزەرە يەھتەزىر ئىھتىزارەن. بۇ ھازىر بولدى دېگەن گەپ. يەنى ھازىر بولدى دېگەن گەپ، بۇ يەردە بىر ئىشقا ھازىر بولدى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى نېمە دېگەن گەپ؟ ئۆلۈمگە ھازىر بولغان گەپ. بۇ يەردە ئىسىم مەپئۇل. ھازىر بولۇنغان ئادەمگە لا ئىلاھە ئىللاللاھنى تەلقىن قىلىش. يەنى ئۆلۈمگە ھازىر بولغان. يەنى ئۆلەي دەپ سەكرات چۈشۈپ قالغان ۋاقىت ئۆزىدە. شۇنىڭكى ئەتراپىدا تۇرغان ئادەملەر داۋاملىق ئۇ ئادەمگە نېمە دېيىش كېرەك؟ لا ئىلاھە ئىللاللاھنى شۇ ئوقۇپ، ئۆگىتىپ، داۋاملىق دەپ بېرىشى كېرەك. بۇ نېمە ئۇ؟ ياخشى ئىش. چۈنكى بىر ئادەم شۇ لا ئىلاھە ئىللاللاھ بىلەن ئوقۇپ، ئەڭ ئاخىرقى نەپەس شۇنىڭ بىلەن كەتسە، بۇ ئادەم مانا مۇئمىنلىق ھالەتكە كەتكەن بولىدۇ. بىرىنچى ھەدىس. مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇئاز. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەمنىڭكى سۆزىنىڭكى ئاخىرى لا ئىلاھە ئىللاللاھ بولسا، كىرىدۇ ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ، دېدى. يەنى ئۆلە ۋاقتى بولغان بۇ ئادەمنىڭكى سۆزى نېمە بوپتۇ؟ لا ئىلاھە ئىللاللاھ بوپتۇ. لا ئىلاھە دەپلا ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلسە بۇ ئادەم جەزمەن جەننەتكە كىرىدۇ. جەننەتكە كىرمەيچۇ قالمايدۇ. ئەگەر خاتالىق بىر ئىش بولسا، ئۇنى ئاللا ئەپۇ قىلسا، ئەپۇ قىلدى، قىلمىسا دوزاخقا ئەكىرىپ كۆيدۈرۈپ، ئۇ دوزاخ مەڭگۈ قالغان ئىش يوق. ئامان بىر كۈنى، يەنى تۈگەپ بولسىمۇ جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن، جەننەتكە كىرىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن، بىر ئادەم ئاشۇ سەكرات چۈشۈپ، ئەڭ ئاخىرقى ھاياتقا كېلىپ قالغان ۋاقتى يۈزىدە ئەتراپىدىكى ئادەم نېمە قىلىشىمىز كېرەك؟ لا ئىلاھە ئىللاللاھنى دەپ تۇرۇشىمىز كېرەك. مانا تۇرغان ۋاقتى يۈزىدە ئەگەر شۇ ئادەمنىڭكى ھوش جايىدا بولۇپ گەپنى ئاڭلاپ، مۇشۇنداق ئاڭلاپ بەرسە، ئۇ چاغدا شۇنى دېيىشى مۇمكىن قەلبىدە بولسىمۇ. دېگەنلىك شۇڭا ئۆلۈپ كەتسە، مانا جەننەتكە كىرىدىغان ئادەم، كىرىدىغان ئىش ئەمدى. ئىككىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەققىنۇ مەۋتاكۇم لا ئىلاھە ئىللاللاھ، دېدى. مانا تەلقىن قىلىڭلار، دەپ بېرىڭلار سىلەرنىڭكى ئۆلۈكلىرىڭلارگە لا ئىلاھە ئىللاللاھنى شۇ دەپ بېرىڭلار، دېدى. بۇ يەردىن بىر قانچە مەنى بار، يەنى ئاساسەن ئىككى. بىرسى، ھەدىسنىڭكى ما زاھىرىغا قارىساق، سىلەرنىڭكى ئۆلۈكلىرىڭلارگە دېگەندىن كېيىن ئۆلۈپ بولغان كىشىلەرگە دېگەن گەپ. ئۆلۈپ بولغان كىشىلەرنىڭكى ئۆزىگىمۇ مانا داۋاملىق نېمە دەڭلار؟ لا ئىلاھە ئىللاللاھ، لا ئىلاھە ئىللاللاھ دەڭلار دېگەن گەپ. لا ئىلاھە ئىللاللاھ دېگەندىن كېيىن ئۆلۈپ بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن ئۇ يەردىن ئايرىلغان قەدەر مۇشۇنى دېيىشى كېرەك. بۇ ھەدىسنىڭ زاھىرى. يەنە بىرسى ھازىر ما باب ئاساسەن، ما ھەدىسنى ئىمام نەۋەۋى كەلتۈرۈشى. يەنى سىلىنىڭكى ئۆلۈكلىرىڭلارغا دېگىنى، يەنى سىلى ئۆلەي، سىلىنىڭكى ئۆلۈپ قالاي دەپ تۇرۇۋاتقان سەكراتنىڭكى ئۈستىدىكى كىشىلەرگە دېگەن گەپ. ئەمدى بۇ ماجاز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ماجاز بولىدۇ. كېيىن جەزمەن بولىدىغان ئىشنىڭكى ئۆزىنى ھازىر بوپ بولدى دېگەن مەنىگىچۇ ئىشلىتىمىز. يەنى سېنىڭكى ئۆلمەكچى بولغان ئاشۇنداق تۇغقانلىرى قولۇڭ بولسا، سەكراتتا ئۆتۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە لا ئىلاھە ئىللاللاھنى دەڭلار دەيدۇ. مانا بۇ بۇيرۇق. بۇنداق دەپ تۇرۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ ما ھەدىسنىڭكى زاھىرىغا ئاساسەن بۇ ۋاجىپ. ئۇنى دېمىسەكچۇ بولمايدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى، مانا ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىس. بابۇ ما يەقۇلۇھۇ بەئدە تەغمىزىل مەييىتى. ئەمدى، ئۆلۈشنىڭكى ئالدىدا بىز قانداق قىلىپ كەلمىز؟ يۇقىرىدىكى، ئاشۇ ھەدىسنىڭكى، بابنىڭ ھەدىسىگە ئاساسەن، لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇل ئوقۇپ بېرىدىكەنمىز. جان ئۈزگەن قەدەر. ھەتتا جان ئۈزۈپ بولغاندىن كېيىن نېمە دەيمىز؟ بۇنىڭ ئۈستىدىكى باب ماۋۇ ئەمدى. بىر مەسىلەن بابىكى دەيدۇ ئۇنى، ئۇ ئادەم مەيىتنىڭكى كۆزىنى يۇمدۇرغاندىن كېيىن. يەنى كۆزى يۇمۇپ بولغاندىن كېيىن رەسمىي جان چىقىپ بولغان نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى باب بۇ. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلەمە. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغا كىردى. ۋە جەزمەن يېرىلىپ قالغان ئىدى. ئەبۇ سەلىمىنىڭكى كۆزى يېرىلىپ قالغان ئىدى. ئاشۇ كۆزى يېرىلىپ قالغان يالغاندەك مۇشتەك جىممىدە تۇرۇپ قاپتۇ. ئادەم ئۆلسە ئاشتاق بولىدۇ. كۆزى شانداقلا قاراپ قالىدۇ، يۇمۇلۇپ قالغان شۇ. شۇ قاراپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن بېرىپ كۆزىنى مۇنداق شۇ نېمە قىلغان گەپ، ئۇنىڭغا ياپىدىغان گەپ. ۋاھالۇكى جەزمەن يېرىلىپ قالغان ئىدى، يەنى كۆزى ئېچىلىپ قالغان ئىدى، ئۇ ئەبۇ تەلھەنىڭ كۆزى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ ئۇ كۆزىنى يۇمدۇردى. مۇنداق قىلىپ يۇمدۇرۇۋەتتى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن روھ قاچانكى قەبز قىلسا، قەبز قىلىنسا بۇ روھنى ئەگىشىدۇ، شۇ روھقا جان، نېمە، كۆز ئەگىشىدۇ. يەنى ئىسرافىل ئەلەيھىسسالام، ئەزرائىل ئەلەيھىسسالام جاننى ئالغان ۋاقتى ئۆزىدە شۇ جاننى شۇ بەدەننى ئېلىپ ماڭىدۇ-دە، ئاسمانغا، ئۈستۈن قاراپ. ماڭغاندىن كېيىن، ئۆلۈكنىڭ كۆزى نېمە ئۈچۈن قارايدۇ دېسە، شۇ ۋاقىت ئۆزىدە، كۆز، شۇ ئەزرائىل ئەلەيھىسسالامغا قاراپ شۇ ئېچىلىپ قالىدۇ، دېدى. ئانداق بولغان شۇنىڭ گەپ بىلەن، مانا، ۋار-جۇر قىلىپ كەتتى ئىنسانلار پەيغەمبەر شۇ كېسەلنىڭكى نېمىسىدىن، مانا، ئەھلىدىن. ياكى ئەبۇ سەلىمىنىڭكى بالىۋاقىلىرىدىن بولغان، مانا، بالىۋاقىلىرى بولغان بىر نەچچە كىشىلەر ۋار-جۇر، جار-جۇر چوق قىلىپ كەتتى، يەنى ئۆلۈپ بوپتۇ دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا تەدئۇ ئەلا ئەنفۇسىكۇم ئىللا بىخەيرىن. سىلەر دۇئايى-بەت قىلماڭلار، سىلەرنىڭكى نەپسلىرىڭىزگە زەرەر بولغان بۇنداق بىر نەرسە نېمىچۇ دېمەڭلار. يەنى ئۆزۈڭلارغا زەرەر بولغان نەرسە ھازىر چۈشۈرمەڭلار. ۋاي جان، ۋاي نېمە بولدى، ۋاي قانداق، ۋاي چىدىيامۇ، مۇنداق دەپ بۇ ئىشنىچۇ قىلماڭلار. مەگەر ياخشىنىچۇ دەڭلار. يەنى ياخشى گەپ، ياخشى سۆز بولسا، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن دەڭلار. ئۇ يەردە جارقىراپ، ۋارقىراپ، ۋاي نېمە بولدى دېگەن گەپنىچۇ قىلماڭلار. چۈنكى پەرىشتىلەر مانا ئامىن دەيدۇ، ئانداق بىر نېمەسىگە سىلەر دەيسىلەر. سىلەرمۇ شۇ ئۆلۈملۈك ھالەتتە تۇرۇپ، يەنى سەكراتتىكى ۋاقىت ئۆزىدە، ئۆلۈپ بولغاندىن كېيىنكى ھالەتتە، مانا پەرىشتە كېلىدۇ، كەلگەندە سىلەر بىللە تۇرۇپ، سىلەر شۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي ئانداقتى، ۋاي مانداق، بۇ قانداق ئىش دېسەڭلار، مانا، شۇ چاغنىڭ ئۆزىدە پەرىشتە ئامىن، ئامىن دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇئانىڭكى ئۆزى مانا مەقبۇل بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن ياخشى گەپچۇ قىلىڭلار، ئۇنداق گەپنى قىلماڭلار دەپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاللاھۇممەغفىر لى ئەبى سەلىمە. ئى ئاللا، ئەبى سەلىمە ئۈچۈنكى، ئەبى سەلىمە گۇناھىنى مەغپىرەت قىلسىلا. ئۇنىڭكى دەرىجىسىنى ھىدايەت تېپىلغان، يەنى جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى دەرىجىسىنى نېمە قىلسىلا، كىشىلەرنىڭ قاتارىدا كۆتەرسىلە. ئۇنىڭغا، ئۇنىڭكى كەينىدە ئۇنىڭغا ئورۇنباسار قىلسىلا، قېلىپ قالغان كىشىلەرنىڭ قاتارىدا. يەنى ئۇنىڭكى ھازىر ئۆلۈپ كەتتى، ئۇنىڭكى ئورنىغا قېلىپ قالغان كىشىلەرنىڭ ياخشىسىچۇ قىلسىلا. ۋە بىز ئۈچۈن ۋە ئۇنىڭ ئۈچۈن مەغپىرەت قىلسا، ئى ئاللا، دەپ، مانا مۇشۇ دۇئانى ۋە ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭكى قەبرىسىنى كەڭرى قىلىپ بەرسىلە. ئۇنىڭكى، مانا ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭ قەبرىسىنى نۇر قىلىپ بەرسىلە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ دۇئانىچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، بىر ئادەم جان ئۈزۈپ بولغاندىن كېيىن مۇشۇ قىلىقنىچۇ دەيمىز. دەپ، ئاشۇ ياخشى گەپنىچۇ ئۆلۈپ بولغاندا جار-جۇر، ۋار-ۋۇر، ۋارقىرايدىغان ئۇنداق ئىشنى قىلىشقىچۇ بولمايدۇ. شۇ ۋاقىتتا قانداق قىلىمىز؟ ئاندىن كېيىن، باشقا ھەدىس بار، نېمە ئىش قىلىدىغانغا. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دېگەن مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيمىز. ئىستىغپار ئېيتىمىز، ئاللا بۇنىڭ گۇناھىنى مەغپىرەت قىلسۇن دەپ. ئۆلدى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇزاق قالماي قەبرىستانغا كىرىپ، سوراقنىڭ باشىنى باشلىنىدۇ. ئۇ يەردە ئوبدان بولۇش ئۈچۈن، مانا ئۇنىڭكى، ئۇلارنىڭكى، ئۇ ئۆلۈكنىڭكى گۇناھىنى مەغپىرەت قىلىش ئۈچۈن ئاللاغا دۇئا قىلىپ تۇرىمىز. مۇشۇنداق، زىكىر، تەسبىھ، قۇرئان ئوقۇپ ساۋابنى ئەۋەتىپ تۇرىمىز. بۇنىچۇ قىلىمىز. ئەسلى مۆمىننىڭكى مانا قىلىدىغان ئىشىچۇ بۇ. بابۇ ما يۇقالۇ ئىندەل مەييىتى ۋە ما يەقۇلۇھۇ مەن ماتە لەھۇ مەييىتۇن دەيدۇ. بىر نېمىسىنىڭ بابىكى دېيىلىدۇ ئۇ ئۆلۈكنىڭ قېشىدا. يەنى ئۆلۈپ بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ ئادەم ئۆلۈكنىڭ قېشىغا بىز كېلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ۋە شۇنىڭدەك ئانداق بىر نېمىسىنىڭ بابىكى دەيدۇ، مەن ئۇنى ئانداق بىر كىشىكى ئۆلدى ئۇ ئادەم ئۈچۈن. بىر ئۆلۈك نېمە قىلدى؟ ئۆلدى. يەنى ئۇ ئادەمنىڭكى يېقىن بىر تۇغقىنى نېمە قىپتۇ؟ ئۆلۈپتۇ. ئۆلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم نېمە دەيدۇ؟ تۇغقان بولمىغان باشقا ئادەم شۇ ئۆلۈكنىڭ قېشىغا كېلىپ قالغان ۋاقتىدا ئۇ چاغ نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ توغرىدا كېيىن نېمە بۇ؟ باب. يەنى بۇ توغرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ بىرىنچى ھەدىس. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇممۇ سەلەمە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ھازىر بولساڭلار كېسەلگە ياكى ئۆلۈپ قالاي دېگەن ئادەمگە، مەيتقا دەيدۇ، مەسىلەن، ئۆلۈپ بولغان ئادەمگە، ئاۋۇ، ئىزا ھەزەرە مەرىز دېگەن ئۆلۈپ قالاي دېگەن ئادەم، ياكى مەييىت دېگەن ئۆلگەن ئادەم، ئۇ چاغدا نېمە قىلىڭلار؟ ياخشى گەپنى دەڭلار. ئۇ يامان گەپ، ئۇ گۇناھ بولغان گەپ، ۋاي ئانداق دەپ، ئۇنداق يىغلاپ، ۋارقىراپ، ئۇنداق قىلماڭلار. چۈنكى مالايىكىلەر ئامىن دەيدۇ سىلەر دېگەن نەرسىگە. دېدى، ئۇممۇ سەلىمە. ئۇ ۋاقىتتا ئۆلۈۋىدى ئەبۇ سەلىمە، كەلدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغىچۇ كەلدىم. كېلىپ دېدىمكى، يا رەسۇلۇللا، جەزمەن ئەبا سەلىمە، جەزمەن ئۆلۈپ بولدى، ئۆلۈپ كەتتى دېسەم، دېدى پەيغەمبەر، قۇلى، دەڭ، ئاللاھۇممەغفىرلى ۋە لەھۇ ۋە ئەقىبنى مىنھۇ ئۇقبا ھەسەنەتەن، دەڭ. ئى ئاللا، مەن ئۈچۈن ۋە ئەبۇ سەلىمە ئۈچۈن شۇ گۇناھىنى مەغپىرەت قىلسىلا. ۋە مېنى ئۇنىڭدىن ئەڭ گۈزەل ئورۇنباسارنى شۇ قىلسىلا. ئەمدى ئاۋۇ ئۆلۈپ كەتتى مېنىڭ ئېرىم. ئۇنىڭ ئورنىغا ئەڭ گۈزەل بىر كىشىنى مېنى نېمە قىلسىلا، ئەڭ بىر گۈزەل كىشىنى ئورۇنچۇ قىلىپ بەرسىلە. ئەمدى بۇ ئايال ئۇ ئېرى ئۆلۈپ كەتكەندە تۇل تۇرمايدۇ. ياش ئۇنىڭ ئۈستىگە. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا تېخىمۇ ياخشىنى بەرسىلە دەپ مۇشۇنداق دۇئا قىلىڭ دېدى. دېگەندىن كېيىن، دېگەندەك ئاشتاقچۇ دېدىم مۇشۇ دۇئانى. دېسەم، شۇ بىلەن مېنى ئورۇنباسار قىلىپ، مېنى قىلىپ بەردى ماڭا ئاللا تائالا. ئاندا بىر كىشىنىڭكى ئۇ كىشى مەن ياخشىدۇر، ئۇ ئەبۇ سەلىمىدىن. ئەبۇ سەلىمىدىن ياخشى بولغان مۇشۇنداق بىر كىشىنى ئاللا تائالا ئۇنىڭ ئورنىغا شۇ قىلىپ بەردى. ئورۇنباسار قىلىپ، ئارقىدىن شۇ قىلىپ بەردى. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق دۇئانى قىلسا، مانا بۇ ئايالغا بوپتۇ. يەنە شۇنىڭدەك باشقا ئاياللار ياكى بولمايدۇ، ئەرنىڭكى ئايالى ئۆلۈپ كەتسە، يەنە مۇشۇنداق دۇئا قىلسا، ئۇ چاغدا جەزمەن بولىدۇ. ئەمما بولماسلىقىنىڭ ئۆزىدە بۇ ھەدىستە، بۇ يەردە بۇ شەك يوق. شەك يوق. ئەمما شەك كىمۇ؟ شۇ دەۋاتقان ئادەم، يەنى بىزدە. شۇ ساھابىدەك بولساق، ئۇممۇ سەلىمىدەك ئاياللار، مانا ئەرلەرمۇ شۇ ساھابىنىڭ ئاياللىرى، ئەرلىرىدەك بولساق، يەنى ئەر ساھابىدەك بولساق، شۇ بولىدۇ. شۇ بولىدىغان گەپ. ئەمدى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن، مۇھەممەد دېگەن مەندىن بەدەل، بۇ مەپئۇل. پەئەقەبەنى بىرىنچى مەپئۇل، ئاللا پائىل، مەن ۋە ئىككىنچى مەپئۇل بولغان. شۇ مۇھەممەدەن ئۇنىڭكى، ئۇنىڭدىن ياخشى بولغان بىر ئادەمنىڭكى، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى چوق قىلىپ بەردى ماڭا، دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولدۇم دەيدۇ. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى، مۇشۇنىڭغا ئوخشاش. قاچانكى ھازىر بولساڭ كېسەلگە يا ئۆلۈمگە، يا شەككە بىنائەن. ئىمام مۇسلىمدىن قىلغان رىۋايەتتە بۇ يەردە قاچانكى، سىلەر، نېمە بولساڭلار، مۇشۇنداق، كېسەلگە يا ئۆلۈككە، دەپتۇ يۇقىرىدىكى شۇ ئىمام، ھېلىقى ئىمام مۇسلىم رىۋايەت ئىكەن. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە ئىمام ئەبۇ داۋۇدنىڭ باشقىسى نېمە رىۋايەت قىلدى؟ يەنى، قاچان ھازىر بولساڭ ئۆلۈمگە دەپ شەكسىز. ما رىۋايەتتە ئەۋ يوق، كېسەل دېگەن گەپ يوقكەن. ما رىۋايەتتە ئۆلۈك دەپ باركەن. يەنى ئۆلۈمگە ھازىر بولساڭلار، يەنى ئۆلۈپ بولغان ئادەمگە قارشى كەلسەڭلار، ياكى سېنىڭ تۇغقانىڭ ئۆلۈپتۇ، ئۆلگەن ۋاقتى ئۆزىدە شۇ مۇشۇ گەپنى دەڭلار دېگەن گەپ. ئىككىنچى ھەدىس. يەنە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ سەلەمە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. يوق، بىر بەندىكى ئۇنىڭغا بىر مۇسىبەت يېتىدىغان بىر بەندە يوق. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دەيدۇ، ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. مانا مۇسىبەت يېتىپ، مانا ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. جەزمەن بىز ئاللانىڭ مۈلكى. يەنى ھەممىمىز ئاللانىڭ مۈلكى. ۋە جەزمەن بىز يەنە ئاللاغا قايتىمىز. يەنى بىز ئاللانىڭ مۈلكى بولغاندىن كېيىن، ما دۇنياغا كەلدۇق. يەنى ئارقىدىن شۇ ئاللا تەرەپتىن كەلگەن بولغاندىن كېيىن، يەنى بىز شۇ ئاللا تەرەپكە كېتىمىز. ئانداق بولغاندا ھېچقانداق پەرقى يوق. ئاللادىن كېپتۇق. ئەسلى ۋاقتىنچە ما يەردە ياشاش ئۈچۈن بۇ دۇنيادا. ئۇنىڭدىن كېيىن ئەسلى جايىمىز بولغان ئۇ دۇنياكەن. شۇ يەرگە كەتتۇق. ئۇنىڭ توغرا بىر ئىش. نورمال. ئەمەلىيەت ئۇيغۇن. مانا مۇشۇنى دېگەن بولسا، مۇشۇنى دېگەن بولسا، دەپ شۇنىڭ بىلەن بىرلىكتە، ئاللاھۇممە جۇرنى فى مەسىيەتى. يا ئاللا، مانا ماڭا مېنىڭكى يەتكەن مۇسىبىتىمدە ماڭا ئەجىر بەرسىلە. ۋە مەن ئۈچۈن شۇ مۇسىبەتتىن ياخشىراق بىر نەرسە ئورۇنباسار قىلىپ بەرسىلە، دەيدىغان بىر مۇئمىن، مۇسۇلمان ئادەم يوق. مېگەرلا بولسا، مانا ئۇ كىشىگە ئاللا تائالا مانا ئۇ ئادەمگە يەتكەن مۇسىبەتتە نېمە قىلىپ بېرىدۇ؟ ئەجىر بېرىدۇ. ساۋاب بېرىدۇ. ۋە ئۇ كىشىگە ئاللا تائالا يەتكەن مۇسىبەتتىنمۇ ياخشىراق بىر نەرسىنى ئورۇنچۇ قىلىپ بېرىدۇ. ئۇنىڭدىن مۇسىبەت يېتىپ، ئۆلۈپ كېتىپتۇ يا يوقاپ كېتىپتۇ. ئۇنىڭ ئورنىغا، ئۇ كەتكەننىڭ ئورنىغا يېڭى بىرنى ناھايىتى ياخشىنىچۇ قىلىپ بېرىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكى دېدى ئۇممۇ سەلىمە. ئۇ ۋاقىتتا ۋاپات تاپىپ تۇرۇۋىدى ئەبۇ سەلىمە. دېدىم مەن، قانداقكى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغاندەك، دېدىم. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مەن ئۈچۈن مانا بۇ ئەبۇ سەلىمىدىن ياخشىراق بولغان كىشىنى شۇ ئورۇنباسارچۇ قىلىپ بەردىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مۇشۇنداقچۇ قىلىپ بەرگەن دەيدۇ. ئۇ يەردە ۋارقىراپ، جارقىراپ، ئۇ نېمىدۇ دېمەي. مانا بۇ رەسمىي بۇ ئاللاغا بەرگەن ئەجەل، ئاللا بەرگەن بىر نەرسە بولغاندىن كېيىن ئېلىپ كېتىپتۇ، مۇشۇ بەكىتىپكە ئۆلۈپتۇ دەپ رازى بولۇپ، ئۇندىن كېيىن مۇشۇ دۇئانى قىلسا، مانا جەزمەن ئۇنداق كىشىلەرگە ۋە ئاياللارغا ئۇنىڭدىنمۇ ياخشىسى بېرىشى مۇمكىن. يەنى بۇنى ئىشىنىپ قىلىش كېرەك. بۇ نېمە ئۇ؟ مۇسۇلماننىڭ ئەخلاقى بۇ. ئۈچىنچى ھەدىس، ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى ئۆلسە، بىر بەندىنىڭكى بالىسى ئۆلۈپتۇ. ئۆلگەن ۋاقتىدا دەيدىكى، ئاللا تائالا ئۆزىنىڭكى پەرىشتىلىرىگە، قەبەزتۇم ۋەلەدە ئەبدى. مېنىڭكى بەندەمنىڭ بالىسىنى سىلەر جېنىنى ئالدىڭلارمۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار دەيدىكى، ھە، ئەمەس، ئالدۇق. دېگەندىن كېيىن ئاللا دەيدىكى، مېنىڭكى بەندەمنىڭكى يۈرىكىنىڭكى مېۋىسىنى ئالدىڭلارمۇ؟ ئەمدى بالا دېگەن بىر ئادەمنىڭكى يۈرىكىنىڭكى بىر پارچىسى، يەنى بەدىنىنىڭ پارچىسى. چۈنكى ئۇ ھەم ئايالنىڭ پارچىسى بولىدۇ، ھەم ئادەمنىڭ ئەر كىشىنىڭ بىر پارچىسى. چۈنكى ئىككى تەرەپتىن كەلگەن ئىككى مەنىنىڭكى قوشۇلۇشى ۋۇجۇدقا كەلگەن. مەنى نەدىن كېلىدۇ؟ شۇ ئادەمنىڭ بىر پارچىسى چىقىدۇ، بەدەندىن چىقىدۇ، يەنى ئەر كىشىنىڭ ئايالنىڭكى. دېگەندىكىن ئۇلار دەيدۇ، ھەئە دەيدۇ. دېگەندىكىن ئاللا تائالا دەيدۇ، نېمە دېدى مېنىڭ بەندەم؟ دەپ دېگەن دېسە، دەيدۇ ئۇلار، ۋاي سىلىگە ھەمد ئېيتتى ۋە ئىستىرجا ئوقۇدى. ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. يەنى سىلىگە ھەمد ئوقۇپ، ئەلھەمدۇلىللا، ئاللا بەرگەن نەرسىنى ئېلىپ كېتىپتۇ. بۇنىڭغىمۇ شۈكرى. ھەممە نەرسە ئاللادىن كەلدۇق، بىز يەنە ئاللاغا قايتىمىز دېگەن مۇشۇنى ئوقۇدى دەيدۇ. دېگەندىكىن ئاللا تائالا دەيدۇ، ئىبنۇ لى ئەبدى بەيتەن فىل جەننەتى ۋە سۇممۇھا بەيتەل ھەمد دېدى. مېنىڭ بەندەم ئۈچۈن جەننەتتە بىر ئۆينى ياساڭلار. مۇشۇنىڭغا، مۇشۇ ئىشقا بىنائەن. مانا بۇ ئۆينىڭكى ئۆزىنى بەيتۇل ھەمد. ھەمد ئېيتىدىغان ئۆي، ھەمد ئېيتقان كىشىلەرنىڭكى نېمىسى ئۆيى دەپ مۇشۇنداق ئاتاڭلار دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا بىز، مانا تۇغقانلىرىمىز ياكى ئاكا-ئىنىلىرىمىز يا دادىلىرىمىز، ئاپىلىرىمىز ئۆلۈپ كەتسە ياكى ئايال بولسا ئېرى، ئېرى ئەر بولسا ياكى ئايالى بالا-ۋاقا ئۆلۈپ كەتكەن بولسا، مانا مۇشۇ دۇئانى مۇشۇ شەكىلدە قىلسا، جەزمەن ئۇنىڭكى ئورنىغا تېخىمۇ ياخشىنى بېرىدۇ ئاللا تائالا. مانا مۇشۇنداق قىلىپ رازى بولۇپ، مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئاللا تائالا ئۇ دۇنيادا، جەننەتتە بىر دانە ئۆي ياساپ قويىدىكەن. ئەمما ئۇنداق قىلمىساقچۇ، ھازىرقى جاھىلىيەت دەۋرىدىكىدەك، بۇ نېمە قىلىق ئىش ئىدى؟ ھازىر كۆرۈۋاتىمىز، جاھىلىيەت دەۋرىدىكى ئاشۇ يەردە ئۇرۇشۇپ، ئاشۇ يەردە ۋار، جۇ، ۋار دەپ ھوشىدىن كەتكەنلىكىنى، بۇ ئىماننىڭ مۇقتەزاسى بۇچۇ ئەمەس. ئەڭ خاتا ئىشنىڭ بىرى بۇ. تۆتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبۇ ھۇرەيرە. دەيدۇ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دەيدۇ ئاللا تائالا، يەنى ھەدىس قۇدسىي. يوق، مېنىڭكى مۇئمىن بەندەم ئۈچۈن مېنىڭكى دەرگاھىمدا بىر جازا، بىر مۇكاپات يوق، قاچانكى ئۇ بەندەمنىڭكى مانا ئەڭ ساپ شەيئىسى بولغان بالىسىنى مەن قەبز قىلىپ قالسام دۇنيا ئەھلىدىن، ئاندىن كېيىن بۇنى، يەنى دۇنيا ئەھلىدىن ئەڭ پاكىز، ئەڭ ساپ نەرسە نېمە ئۇ؟ بالىسى ئۇ بىر ئادەمنىڭكى. مانا بۇنداق بىر مۇئمىن، مانا ئاشۇنداق قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئمىن شۇ بالىسىنى ئۆلتۈرگەنگە بىنائەن شۇنىڭكى ساۋابىنى ئاللادىن كۈتۈپتۇ. ئاللا بۇنى ئەجىر بەردى ماڭا. ئاللا ئېپتۇ، ئاللا بېرىپتۇ، ئاللا ئېلىپ كېتىپتۇ. بۇ بالام ئۆلۈپ كەتسە ھازىر، مېنىڭ ئالدىمدا جەننەتتە بېرىپ تۇرىدۇ. مەن شۇنىڭ سەۋەبىدىن جەننەتكە كىرىمەن دەپ ئاللانىڭ مۇشۇ ئىشقىچۇ رازى بوپتۇ. بۇنداق بىر مۆمىن يوق. مەن رازى بولىدىغان مۇشۇنداق بىر مۆمىن يوق. مانا ئاللانىڭ قۇلى. مېگەرلا بولسا ئۇ ئادەمگە نېمە بار؟ جەننەت بار. مانا مۇشۇ كىچىككىنە بىر ئەمەلنىڭ سەۋەبىدىن بۇ ئادەم جەننەتكىچۇ كىرىپ كېتىدۇ. دېدى، دەيدۇ. يەنى مۇشۇنداق ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بالىۋاقىسى، تۇغقانلىرى، ئەرلىرى ياكى ئاياللىرى، مۇشۇنداق، ئۆلۈپ كەتكەن ۋاقتى بۇنىڭ رازى بولۇپ، رەسمىي قەلبىدىن مۇشۇنداق قىلغان بولسا، مۇشۇ مۇكاپاتچۇ بولىدۇ. بەشىنچى ھەدىس. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇسەيمە. ئەبەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىزلىرىنىڭكى بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ھالىتىكى قىچىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭغا خەۋەر بەردى، جەزمەن، شۇنىڭغا جەزمەن ئۇ قىزى ئۈچۈن بولغان بىر كىچىك بالا ياكى بىر بالا ئۆلۈپ كەتتى دەپ خەۋەر بەردى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، تۆت دانە قىزى بولغان. شۇ قىزىنىڭكى، مەسىلەن، زەينەپ، ئۇندىن كېيىن باشقا رۇقىيە، پاتىمە، ئۇممۇ كۇلسۇم دېگەندەك مۇشۇنداق قىزلىرى بولغان. شۇ قىزلىرىنىڭكى بىرسى ئەمدى. بۇ ھەم قارىغانچە يا زەينەپ يا ئۇممۇ كۇلسۇم ياكى پاتىمە رەزىياللاھۇ تائالا بولۇشى مۇمكىن. مانا شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ۋاي، مېنىڭكى مۇشۇنداق، بىر بالام ئۆلۈپ كەتتى، مايا كەلسىلە دەپ ئادەم ئەۋەتىپتۇ. ئەۋەتكەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى ئەلچىگە دېدىكى، ئىرجىئ ئىلەيھا. قايت شۇ قىزىمغا، خەۋەر بەر شۇ قىزىمغا جەزمەن، جەزمەن ئاللا ئۈچۈندۇر ئېلىپ كەتكەن نەرسە ۋە ئاللا ئۈچۈندۇر بەرگەن نەرسە. يەنى ئالغان، بەرگەن نەرسە ھەممىسى ئاللانىڭ مۈلكى. ھەر قانداق بىر شەيئى ئاللانىڭكى دەرگاھىدا مۇئەييەن مۇددەت بىلەن بولىدۇ. مەيلى ھەر قانداق جانسىزلىق، جانسىز ھەر قانداق بىر نەرسە بولسا، ئۇنىڭكى ئەجرى مۇئەييەن مۇددەت بىلەن نېمە قىلىندى ۋە زامان دۇنيادا مانچىلىك ياشاي دەپ بەكىتىلدى. ئانداق بولغاندىكىن بۇ ئاللا مۇشۇنداق بەكىتكەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن بۇيرۇغىن سەن شۇ قىزىمغا سەبرى قىلسۇن ۋە بۇنىڭكى ھېساباتىنى، يەنى ساۋابىنى ئاللادىن كۈتسۇن، دېدى. دەپ ئاندىن كېيىن ھەدىسنىڭ قالغىنىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زىكىرچۇ قىلدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نەۋرىسى ۋاپات بولۇپ كەتسىمۇ، مانا مۇشۇ گەپنى دەپ، بىر نورمال ئىش دەپ مۇشۇنداق قىلدى. ئەمما بۇ يەردە بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنىڭدىن مۇھىم بىر ئىش بولۇشى مۇمكىن. ئۇ، مەسىلەن، خەندەك ئۇرۇشى يا بىر ئىش، يا بىر ئىش، ياكى بىر ئىشلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شۇ ئىشنى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى نەۋرىسى ئۆلۈپ كەتسىمۇ، قىز قىچىسىمۇ ئۇ يەرگە بارماي، مۇشۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. ئەمما نورمال ھالەتتە بولسا بارىدۇ بولمىسا. بابۇ جاۋازىل بۇكائى ئەلەل مەييىتى بىغەيرى نەدبىن ۋە لا نىياھەتىن. بۇ يىغلاشنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنىڭ بابىدۇر. ئۆلۈك ئادەمگە، ئۆلۈپ كەتكەن ئادەمگە مانا نېمە قىلماستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر قىچىرماستىن، خەقنى قىچىرىپ، ۋاي مەكىنى يىغلىشىپ بېرىڭ دېمەستىن ۋە ئاۋازىنى كۆتۈرۈپ، ئۇنداقچۇ يىغلىماستىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلۈپ كەتكەن تۇغقانلىرى، مۇشۇنداق، ئاتا-ئانىلىرى يا يېقىن بىر تۇغقانلىرى بولۇپ قالسا، يىغلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دۇرۇس. ئەمما ئادەمنى قىچىرىپ ئەكىرىپ، ماڭىمۇ بىر بىرلىشىپ يىغلاپ بېرىڭلار. يا دەپ، ياكى بولمايدۇ ئاۋازىنى كۆتۈرۈپ، ھوي دەپ بۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئاۋازىنى كۆتۈرۈپ، يىغلاشنىڭ ئۆزى ھارام. بۇنىڭدا، بىر باب كېلىدۇ. كىتابۇن نەھيى نەھيىنىڭكى كىتابىدا ئىنشائاللاھۇ تائالا. ئەمما يىغلاشقا كەلسەكچۇ؟ ئەمما يىغلاشنىڭكى ئۆزى پەس كەلدى. بىر نەچچە ھەدىسلەرنىڭكى ئۆزى ئېلىپ كەلدى. بۇ يىغلاشتىن توسۇشتىن ئېلىپچۇ كەلدى. يىغلىساڭ بولمايدۇ دېدى. ۋە شۇنىڭكى جەزمەن مەييىت ئازابلىنىدۇ. ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى نېمىسى بىلەن؟ يىغلىغانلىق سەۋەبى بىلەن. يەنى مۇشۇ دۇنيادا مەييىتنىڭكى، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئاشۇ تۇغقانلىرى ما دۇنيا يىغلىسا، مۇشۇ يىغلىغانلىق سەۋەبتىن قەبرە ياتقان ئاش مەييىتمۇ ئازابلىنىدۇ دېگەن ھەدىسچۇ كەلدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھەدىس نېمە؟ تەۋىل قىلىنىدۇ. بۇ ھەدىسنىڭ زاھىرىچۇ بىز نېمە قىلمايمىز؟ مەنە ئېيتمايمىز. بۇنىڭكى نېمىسى بار؟ بۇنىڭكى تەۋىلى بار. يەنى ئۇنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى زاھىردىن يەنە بىر مەنى بار، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى كۆزدە تۇتقان. شۇ مەنىنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ئىرادىچۇ قىلىمىز. ياكى مەھمۇلدۇر بۇ، ئازابلىنىدۇ دېگەن ھەدىسنىڭكى ئۆزى. ئاندا بىر كىشىگە ۋەسىيەت قىلدى، ئۇ كىشى شۇ يىغلاشقا. ئەمدى ئۆلۈپ كەتكەن ئادەم شۇ ۋەسىيەت قىپتۇ بالىۋاقىلىرىغا، مەن ئۆلگەندىن كېيىن مېنى ئۆلۈپ كەتتى دەپ تاز يىغلاڭلار دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالىۋاقىلىرىنىڭكى بۇ دۇنيادا يىغلاشقا سەۋەب بولغان كىشى كىم؟ ئاشۇ ئادەم ئۆزى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم قەبرىدە نېمە قىلىدۇ؟ ئازابلىنىدۇ دەيمىز. ئەمدى يىغلاش، بۇ يىغلاشنى توسۇش دېسە، يىغلاشنى توسۇش ئۇ پەقەتكى ئۇنىڭدا نەدىپ بار. يەنى، ۋوي دەپ ياكى ئاۋازى كۆتۈرۈپچۇ بار. شۇنىڭدىن پەيغەمبەر نېمە قىلغان؟ ئۇنىڭدىن توسقان. دەلىل، مانا، قىچىرماستىن، ئاۋازىنى كۆتەرمەستىن يىغلاشنىڭكى دۇرۇس ئىكەنلىكى دەلىل ناھايىتى جىق ھەدىس بار بۇ توغرىدا. يىغلىغان كىشىنىڭ ئۆزى پەقەت ئاۋازىنى كۆتۈرۈپ، ئادەمنى قىچىرىپ ئەكىرىپ يىغلاش بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا يىغلاش بولغان بولسا، كۆزىدە ياش چىقىپتۇ، تەرلەپتۇ، ئۇ چاغ ئۆزى نورمال بوپتۇ، ئۇ چاغ دۇرۇس. بۇ قاتاردا بىر مۇنچە ھەدىس بار. شۇ ھەدىسنىڭ قاتارىدا بىرىنچى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يوقلاپ كەلگەندە سەئد ئىبن ئۇبادىنى ۋە سەئد ئىبن ئۇبادە بىلەن بىللە، ئۆزى بىلەن بىللە ئابدۇراھمان ئىبن ئەۋف، سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇملارچۇ بار. شۇنىڭ بىلەن يىغلاپ كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇ ۋاقىتتاقى قەۋم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يىغلىغانىنى كۆردى، ئۇلىمۇ يىغلاپ كەتتى. يىغلىغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەلا تەسمەئۇن، ئايا ئاڭلىمامسىلەر؟ جەزمەن ئاللا ئازابلىمايدۇ بىر كۆزنىڭكى يېشى بىلەن ۋە قەلبنىڭكى غەمى بىلەن ھېچقانداق بىر ئادەمنى بۇ كۆزى قىلغان ياش يا قەلبىدە قىلغان غەم، قايغۇ، بۇنىڭ بىلەن ئاللا بىر ئادەمنى نېمە قىلمايدۇ؟ ئازابلىمايدۇ. لېكىن ئازابلايدۇ ئاللا، مانىڭ بىلەن ياكى نېمە قىلىدۇ؟ رەھىم قىلىدۇ دەپ ئۆزىنىڭكى تىلىغىچۇ ئىشارەت قىلدى. يەنى ئاللا تائالا مۇنىلا ئازابلايدۇ. يەنى ئاغزى ۋارقىراپ، جارقىراپ، خەقنى قىچىرىپ، ھوي دەپ ئاشتاق قىلسا، مانا بۇنىلا ئازابلايدۇ. ئەگەر بۇ گەپنى ئۆزى ئاۋازى كۆتۈرۈپ تۇرغان بولىدۇ، ياكى بولمايدۇ، مۇشۇنداق گۇناھ ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇ چاغدا ئاللا رەھىم قىلىدۇ. يەنى دېمەك، ئاۋازى كۆتەرمەي يىغلاش نېمە ئىكەن؟ بولىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام يىغلاپتۇ يەنى. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆتۈرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭكى قىزىنىڭكى، ئوغلىنىڭكى، ۋاھالۇكى ئۇ ئۆلۈمدە ئىدى. يەنى ئۆلۈپ قالاي دېگەن ئىدى. شۇنىڭ بىلەن تۆكۈلۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى كۆزى، ياش تۆكۈۋەتتى. ياش تۆكۈلۈپ كەتتى ئاغاندىكى. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، نېمە بۇ يا رەسۇلاللا؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىھى رەھمەتۇن. مانا بۇ كۆزۈم چىققان ياشنىڭكى ئۆزى بىر رەھمەت بولۇپ، بۇنى ئاللا تائالا ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ قەلبىگىچۇ قىلىدۇ. ئاللا تائالا ئۆزىنىڭكى بەندىلىرىنىڭ ئىچىدىن رەھىم قىلغان كىشىلەرگىچۇ رەھىم قىلىدۇ. بولمىسىچۇ رەھىمچۇ قىلمايدۇ. ئاندا ئۇلار پەيغەمبەر بولغاندىن كېيىن، مەن ئاللاغا مەنسۇپ، ئاللانىڭ بەندىلىرىگە مەنسۇپ بولغان ئەڭ كاتتا كىشى. مېنىڭ قەلبىمدە رەھىم بار. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارەن يىغلايمەن. شۇڭا كۆزۈم ياش چىقىدۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ كۆزى ياش چىققان شەكىلدە يىغلىشىش بولىدىكەن. ئۈچىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى، ئۆزىنىڭكى ئوغلى بولغان ئىبراھىمنىڭكى قېشىغا كىردى. ۋاھالۇكى ئۇ ئىبراھىم مانا تىپىرلاۋاتىتى ئۆز نەپسى بىلەن. جادا يەجۇدۇ دەيدۇ، يەنى سەخىيلىك قىلدى ياكى بولمايدۇ، جىياد، يەنى ئاتتەك تىپىرلاپ مۇشتاقچۇ قىلىۋاتىتى دېگەن گەپ. ئۆز نەپسى بىلەن تىپىرلاپ، ئۇ دەپ، ئىككى تەرەپ مىدىرلاپ قىلىۋاتىتى. پەس شۇنىڭ بىلەن باشلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى كۆزى ياش تۆكىدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئابدۇراھمان ئەۋف، ۋە ئەنتە يا رەسۇلاللا، سەنمۇ يىغلامسەن؟ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يا ئىبن ئەۋف، جەزمەن بۇ كۆزۈم چىققان ياشنىڭ ئۆزى رەھمەت. دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ رەھمەتكە، بۇ بىر رەھمەت. ئاندىن كېيىن سۇممە ئەتبەئەھا بى ئۇخرا. ئاندىن كېيىن بۇنىڭغا يەنە بىرنى نېمە قىلدى؟ ئەگەشتۈردى. يەنى يەنە ئىككى قاتار پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە بۇ نېمە؟ رەھمەت دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن كۆز ياش تۆكىدۇ. قەلب بولسىچۇ، غەمچۇ قىلىدۇ. مېنىڭ بىر ئوغلۇم بار. ۋە دېمەيمىز بىز، پەقەت بىزنىڭكى رەببىمىز دېگەن نەرسىنى دەيمىز. ۋە جەزمەن، شۇ ئوغلىغا دەپتۇ. ۋە جەزمەن سەندىن ئايرىلىپ كېتىشىڭ، يا ئىبراھىم، جەزمەن بىز نېمە غەم قىلىۋاتىمىز، قەلبىمىز بىئارام دەپ مۇشۇنداقچۇ دەپ قويغانتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللا رىۋايەت قىلدى ۋە ئىمام مۇسلىم بۇنىڭ بەزىسى رىۋايەت قىلدى. ۋە بابتا ھەدىستە ناھايىتى جىق، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىملاردا ناھايىتى جىق ھەم مەشھۇر. شۇ يەرگە قالغاننى شۇ يەرگە قاراپ كۆرۈۋالسىڭىز بولىدۇ. مەن بۇ يەردە بىر قانچە ھەدىسنى نېمە قىلدىم؟ كەلتۈردۈم. دەيدۇ. بابۇل كەپپى ئەمما يۇرا فىل مەييىتى مىن مەكرۇھىن. بۇ يىغىشنىڭ بابىدۇر، ئانداق بىر نېمە كۆرۈلىدۇ ئۇ مەييىتتە، مەكرۇھتىن. يەنى مەييىتتە ئاشۇ ھېلىقى، كۆرۈلىدىغان بىر نەرسە بار. يەنى ئۆلۈپ كېتەي دېگەن ئادەمدە شۇنداق چىدىماي، ئويتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى باشقا ئادەمنى نېمە قىلىمىز؟ بىز يىغلىماي، ئاشۇنداقچۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن، توسۇش كېرەك. ئۇنى يىغلىشى كېرەك، ئۇنداقچۇ قىلماسلىق كېرەك. مۇشۇنىڭ ئۈستىگە باب دەيدۇ. بىرىنچى ھەدىس. ئەبى رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدىكى، ئەبى رافى، ئەبى رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدىكى، مەن مۇسۇلمان بولدى بۇ ئەبى رافى، مۇسۇلمان بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەۋلاسى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ئەبى رافىكى ئۇ ئەسلەمكەن ئۇنىڭ ئىسمى. كۆپ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەۋلاسى ئىدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى يۇسا ئۇ ئادەم مەييىتنى. ئۆلۈكنى نېمە قىپتۇ؟ يۇپتۇ. يۇققاندىن كېيىن مانا شۇ ئۆلۈكنى نېمە قىپتۇ؟ سوقۇپتۇ. يەنى ئۆلۈكنى يۇققاندىن كېيىن، يۇغاندىن كېيىن ئۆلۈكنىڭكى كىيىم-كېچەك ھەممىنى سالدۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرمىگەن نەرسە كۆرۈپ، بەدەنلىرىدە ئۇ يەر بۇ يەردە كۆرىدۇ. ئۇنىڭدىكى بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۇنى دېمەپتۇ. يا ئانداق مۇنداق دېمىگەن بولسا، مانا بۇ ئادەمگە ئاللا تائالا مانا 40 قېتىم نېمە قىلىدۇ؟ گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مەييىتنى كۆرگەن، مەييىتنى يۇغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆلۈك ئادەمدىن ئاشۇنداق بىر نەرسە كۆرۈپ قالغان بولسا، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ دېمەسلىك كېرەك. ئۇنىڭدىنچۇ توختىتىلىش كېرەك. ئۇنى يايماسلىقچۇ كېرەك. بۇ بىر سىر. ئانداق بولغاندىكىن، ۋاي، يۇغان ئادەم كىرىپ، ۋايرى ئانداقكەن، ۋايرى مانداقكەن دېيىشنىڭ ئۆزى، مانا ئەڭ چوڭ نېمە، ئىسلام دىنىمىزدا بىر خاتا ئىش ئەمدى. بۇنداق بىر ئىشتىن نېمە قىلىش كېرەك؟ توختىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.